اسان کي ميرن ساٿ ڪونه ڏنو. جو اسان کي غريبن کي تنگ ڪرن ٿا پوء تو اسان جو ساٿ ڏيو نه. جي آئون هن وقت موجود آهيان ميرپورخاص جي تعلقي ڊگهڙي شهر جي ٽنڊو جان محمد روڊ تي موجود آهيان جيڪي متاثر مون سان گڏ موجود آهن جنهن جا صبح جا جيڪي آهن گهر ڊاهيا ويا جنهن کان پوء متاثرن پاران جيڪو آهي روڊ تي احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو جنهن کان پوليس پوليس جيڪا پهچي جيڪو روڊ کولرايو ويو جنهن کان پوء هن وقت جيڪي متاثر آهن جيڪي کلي آسمان ويٺا آهن وڌيڪ ان متاثرن سان ڳالهه ٻولهه ڪنداسين سندن ڇا چوڻ آهي. اسان جو مسئلو اهو آهي اسان جي ٻار ڪڍي ڇڏيا ٻاهر ڌڪا ڏنا اسان کي ميرن اسين ڪٿي وينداسين ٻار ٻيا ٻچڙا کڻي هاڻي اسين ٽي ڏينهن کان ان گهر وياسين ماين کان اسين ٻڌايو هي مسئلو آهي اسان سان ماين چوي اسان چئون ٿا، چئون ٿا، نه ماين ٻڌايو، نه چيو، ميرن کي مير اسان کي ٻاهر ڪڍي ڇڏيو، روڊن تي وياسين، نه ڪنهن مير ٻڌي، نه اسان جي ميگهواڙن ڪنهن ٻڌي. ڇا جي ڪري توهان کي ٽپڙ کڻائڻ پيا؟ اسان کي خبر ئي ڪونهي. رات کان وٺي اسان کي تنگ ڪرن پيا. رات کان وٺي. اسان کي تنگ جام ڪرن ٿا. جو اسان کي غريبن کي تنگ ڪرن ٿا. اسين سو سالن کان ويٺا انسان کن سان ڦيڪ ڇو ڪرن ٿا دا ڪو تو اسان جو ساٿ ڏيو نه ڇو اسان کي تنگ ڪرن ٿا اسين ٻار ٻيا ڪري اسين اڃا ڪٿي ويٺا آهيون اسان کي انصاف ئي ڏيو هاڻي اسين ڪٿي وينداسين ٻار ٻچا ڪري اسين ڪٿي وينداسين ادا اسان کي انصاف کپي هاڻي. منهنجو مڙس ته اڳي ٺيڪ ڪونهي ۽ منهنجا سنها سنها ٻچا آئون ڪٿي کڻي ويندس ادا. اسين ڪٿي وينداسين ڀائي ۾. ناانصافي ڪئي آهي لا اسان کي ميرن ناانصافي ڪئي آهي اسان غريبن کي لوڌي ڪڍيو اسان جي ٻچن کي لوڌي ڪڍيو آهي اسان کي صبح جو اسين وياسين اسان کي ماني اسان جا ٿڦڙ ئي ڪونه ڪڍڻ ڏنا مير منظور اسان ساري کي چيو اسان جي ڪونه ٻڌي اسان کي چيو ته بابي کي سمجهايون ته اڃا ڪجهه ڪونه ڪيو ادا اسان کي ڪجهه ڪونه ايس ايڇ او آيو ان اسان کي ڌاٻا ڏئي ويو اسان کي چيو اوهين وڌيڪ ڳالهائيندا اسين ٻڌرائي ڇڏنداسين سڄي پاڙي کي لڏرائي ڇڏيو اسان کي نا انصافي ڪئي وئي آهي اسين 100 سالن کان ويٺا آهيون ادا جا اڄ جا ڪون ويٺل آهيون ڇو اسان کي اهڙو ظلم ڪري اسين جيڪو ادا هجي اسين ميرن وٽ وڃون اسان جي مير ڇو ڪون ٿا ٻڌن اسان جو مسئلو اهو آهي اسان کي نا انصافي ٿي ڪئي آهي انهن اسان کي اسان جا پلاٽ واپس ڏي اسان کي پلاٽ واپس اسان کي ڪا شيء نٿي کپي اسان کي اهو نا انصافي مير نه ڪرن. ناانصافي نه ڪرن انهن کي اوهين ڪو به عوام آهيو اسان جي خلاف ڪو به نه ڳالهائجو جيڪو هجو اسان جي خلاف نه ڳالهائجو اسان جو ساٿ ڏيو اسان کي ميرن ساٿ ڪونه ڏنو اسين دانهون ڪيون رڙيون ڪيون صبح جو اسان ڌرڻو هنيو هنن اسان جي ڪونه ٻڌي ڪونه ٻڌي ايس ايڇ کي گهرائي اسان جي بيعزتي ڪرائي اسان کي ڌڪا ڏئي اسان کي گهرن ۾ ويهاريو. ڇو اسان جي ڪونه ٻڌي؟ ڇا جي ڪري اسان ڪهڙو هنن سان ڏوهه ڪيو؟ غريبن، اسين ڪڏهن هن جي پڇا ڪرو، اسين ڪڏهن ڪڏهن هن جي در تي اسين امداد وٺڻ به ڪونه ويا آهيون. توهان جو نالو ڇا آهي؟ نالو هريش نالو. ڇا مسئلو آهي؟ سر اسان کي پلاٽ ڦاپايو ويو آهي مير منظور صاحب صبح جو اسان جي گهر ۾ ڊريو آهي اسان ٻچن ۾ هٿ وڌو آهي اسين غريب ماڻهو وڃون ڪيڏانهن اسين روڊن تي پيا آهيون اسان اسان وٽ اٽو ڪانهي کائڻ لاء گهر وارڊ نمبر 1 ۾ ويٺا آهيون اسان ڊگهڙي شهر مير پاڙو. اسان کي نا انصافي ڪئي وڃي اسان کي اسان جو پلاٽ واپسي ڏيو وڃي اسان کي پلاٽ ٺھرائي ڏين اسان جو پلاٽ ٽوڙي ڇڏيا نه سو سال پلاٽ ڇو ڇا جي ڪري ٽوڙيا اٿن ڇا ٿا چون؟ الائي ڪجهه ئي ڪانه آيو صبح جو ٽائيم آيو هاري کڻي آيو پنهنجا چي ته پلاٽ منهنجو آهي اسين ته سو سال کان ويٺا آهيون اسان جا ڏاڏا هتي مري ويا اسين غريب ماڻهو رلي وياسين هاڻي وڃون ڪيڏانهن هاڻي وڃون ڪيڏانهن اسان اسان وٽ ڪو دال فرياد لاء ڪو ڪانهي ڊگري شهر ۾ جو ايس ايڇ او آيو هو، هو چئي ٿو ڌرڻو نه هڻو، اسان روڊ تي ٽپڙ اڇلايا ويا آهن، اسين رلي ويا آهيون، اسين غريب نه ماڻهو وڃون اسان کي ڪيڏانهن؟ ٽپڙ ڪڍڻ ڏنا نه اسان کي ڪپڙا گندي ڪڍڻ ڏني. اسان کي ساڳيو پلاٽ ڏين، اسان کي پلاٽ ٺهرائي ڏين، اسين اتي رهي انصاف ڪيو وڃي. اسان کي انصاف ڏيو وڃي. توهان جو نالو ڇا آهي؟ جام تنگ ڪيو مير منظور منهنجي ڀائرن کي ٻاهر ڪڍي ڌڪا ڏئي رات جو گاڏي رات جو ڪڍيو نه ڪو ماني ملي نه ڪو ٽي ڏينهن ٿيا اڃا ڪجهه ڪونه منهن منهن ۾ وجهيو آهي سڀ ئي مير اهڙا آهي. هاڻ توهان جو ڇا مطالبو آهي؟ ڪوئي ٻڌي ڪونه اسان کي ساڳي پلاٽ کپي اسان جا در بدل ڪري ڇڏيا اسان کي.